Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, chers élèves. J'espère que vous allez bien, ainsi que vos familles, vos proches et vos amis. Je suis très heureux de partager avec vous mes connaissances en langue française. Soyez la bienvenue dans Qanat Al-Wah Sigma. Nous sommes arrivés à la page 25 de ce nouveau manuel qui est le français pratique de la 6e année primaire. Commençons à la barakatillahi ta'ala. Donc, on a dans la page 25 un nombre de documents. On a ici communication et acte de langage. On a communication et acte de langage. On a la mosquée de Cordoue. Les objectifs de cette leçon, d'écrire un patrimoine universel. النصيفة موروثا كونيا situé dans le temps et dans l'espace. Se situe dans le temps et dans l'espace. تمقع في الزمان والمكان. Se repérer sur une carte géographique. التموقع كذلك في خريطة جغرافية. On a ici le premier document. On a 4 documents. On a الأول une carte géographique. إذا أنت تشوفوا la carte géographique هي هذه كاتبين l'Afrique, le Maghreb, l'Espagne كذا وكذا. ثم on a un nouveau document كاين واحد ستاتيو واحد التمثال. ثم on a ici la ville de Cordoue. وتنشوفوا في الاعلى تنشوفوا كاين المسجد ديال قرطبه. ثم هنا المحراب ديال المسجد. اذا on va répondre aux questions. كاتبين لينا في الاسفل النمبر دو كيسيون هما هادو. j'observe et je découvre ألاحظ وأكتشف. Quels sont les continents que représente la carte géographique؟ اشنو هما القارات اللي تتمثل لينا اللي تظهر لنا في الخريطه الجغرافيه؟ اذا انت بغيت تكتبوا نتوما واش لامريك ولا لافريك ولا لوروب ولا لازي. اذا اش يبان لكم بالنسبه لافريقيا؟ لامريك ما كايناش، كاينه لافريك بيان سور، وكاينه كذلك لوروب، وكاين اون بارتي دو لازي، واحد الجزء صغير من اسيا تا هو نديروه. اذا القارات التي تظهر في الخريطه كاين لافريك، لوروب، اون بارتي دو لازي. هنا في جزء من آسيا، الشرق الأوسط فهو من آسيا. إذا واحد جزء من البلدان التي في القارة الآسيوية. إذا on passe à la deuxième question. Cite les noms des villes, des pays et de l'océan et des deux mers qui sont sur la carte. إذا قال لك ذكر لنا أسماء بعض المدن والبلدان والمحيط والبحار الموجودة في الخريطة. إذا كاين هنا غادي نكتب تشوفوا عندنا الإجابة هي هذه. Je cite les noms des villes qui sont sur la carte. وتكتبوا كوردو قرطبة، فاس كاينة في المغرب، كيروان قيروان، لو كير مصر، قسطنطينوبل قسطنطينة، وكانت كذلك لوسيون المحيط اللي هي لوسيون أتلانتيك، كاين لوسيون أتلانتيك، وكاين لي مير البحار المذكور اللي كاينين في الخريطة، إليا لا ميديتيراني البحر الأبيض المتوسط تسميه لا ميديتيراني، إي لا مير نوار البحر الأسود. وممكن تكتبوا البلدان اللي تظهر لكم مثلا إسبانيا، المغرب، تونس كذا وكذا. إذا هذه بعض سميتو أسئلة. السؤال الثالث تيقول لنا السؤال الثالث كو ريبريزونت لا كولور verte sur la carte étoile de la légende. قال لك ماذا تمثل أو ماذا يمثل اللون الأخضر في الخريطة، واستعن به. لا ليجوند هي المفتاح. لا ليجوند هي هذه اللي عندنا هنا في الأعلى. لا ليجوند واخا ما كبيراش خاصها تكون هنا في الخريطة الداخل، وداروها هنا كاتبين لي زومياد دولة بني أمية، لومبير ولا الإمبراطورية الأموية. إذا بغيت تكتبوا نتوما في الجواب لا كولور فيرت ريبريزونت لومبير أمياد، اللون الأخضر يمثل الإمبراطورية الأموية. ثم كاتبين لينا كو ريبريزونت سميتو observe le document et dit de quel personnage historique la statue représente. Observe le document numéro 2 et dit quel personnage historique la statue représente.
انظر الى سميتو الصوره الوثيقه الثانيه وشوف لنا اش من شخصيه تتمثل. اذا كتبين لنا عبد الرحمن بروميي، عبد الرحمن سكون، عبد الرحمن تخوازيام. اذا هنا هو اللي صحيح هو عبد الرحمن البروميي، هو اللي بدا في شرع في بناء مسجد قرطبه. اذا انت بغيت تكتب كيف كتبت هنا، بغيت تكتب الدفتر ديالك لا ستاتوي ريبريزونت عبد الرحمن بروميي، والاخرين خليهم فارغين. اذا اون فا باسي à la question numéro 5 que représentent les documents numéro 3 et numéro 4. ماذا تمثل الوثيقه اللي تتبان لنا هنا، الوثيقه الثالثه والوثيقه الرابعه. بغيت تكتب انت لو دوكيومون نيميرو 3 représente une vue، يعني رؤيه او المنظر حول sur la ville de Cordoue. on voit un ancien pont، تنشوفوا واحد سميتو واحد القنطره قديمه. et la mosquée de Cordoue. Le document numéro 4 représente le lieu de la mosquée. Le lieu de la mosquée qu'on appelle mihrab. Il est bien décoré وهو مزين بطريقه جيده. بتكتبوا نتوما هكا كي كتبت انا. Le document numéro 3 représente une vue sur la ville de Cordoue. On voit un ancien pont. تلاحظ واحد سميتو واحد القنطره قديمه تعود الى العهد البيزنطي، واخا ما غاديش نذكروها. On voit un ancien pont et à la mosquée la mosquée de Cordoue. Le document numéro 4 représente le lieu de la mosquée. تيبين لنا الموقع ديال سميتو qu'on appelle المحل المحراب. Le document numéro 4 représente le lieu de la mosquée qu'on appelle mihrab. Il est bien décoré. On va passer à la question numéro 6. À ton avis، يعني في رأيك أنت، de quoi va parler le film documentaire؟ في نظرك عن ماذا سيتحدث الفيلم الوثائقي الذي كتبوا لنا الرابط ديالو؟ ان شاء الله سنضع لكم الرابط في صندوق الوصف. هذا هو الرابط ديال الفيديو، والتوقيت ديالو هو 3 دقائق و 35 ثانيه. المهم غادي ندير لكم الرابط ان شاء الله تعالى اللي بغيت تصنت الفيديو، لانه مهم باش تعرف باش تجاوب على الاسئله اللي كاين عندكم في الصفحه 26. اذا بغيت دير التوقعات ديالك انت كيف تنديروا في النصوص السماعيه. بتكتب امون افي، يعني في رايي. لو فيلم دوكيومونتير فا بارلي سوا، حيت عندنا بزاف ديال الوثائق، عندنا المسجد، المحراب، كذا وكذا. اذا المدينه والرؤيه وكذلك لو بون. بتكتب انت امون افي لو فيلم دوكيومونتير فا بارلي سوا دو لا فيل دو كوردو، اما عن مدينه قرطبه بصفه عامه، او دو لا موسكي، او دو بون دو كوردو. انت دير غير هاد الافتراضات، ماشي بالضروره تكتب الصحيحه، تدير التوقعات ديالك. soit aussi de la personne qui est représentée dans la statue، ولا الشخص الممثل في يعني في التمثال، لان ما عرفناش الاسم ديالو. ولكن ملي تنصنتو الفيديو تنعرفوا بانه عبد الرحمن الاول. Donc dans la page 26 on a un certain nombre de questions. Premier titre, je manipule et je réfléchis. هاد المرحله، هاد ليطاب je manipule et je réfléchis. من الاحسن تصنتوا الفيديو وسميتو تشوفوا الفيديو وتصنتوا ليه باش تجاوبوا على الاسئله. اذا غادي نعطيكم الاجوبه ديال هاد الاسئله. لو دوكيومونتير ايفوك ان مونيمون هيستوريك لوكيل. قال لك الوثائقي يتحدث عن اثر تاريخي. ما هو؟ بتكتب انت لو دوكيومونتير ايفوك لا موسكي دو كوردو. اذا بغيت تكتب كيف كتبت انا هنا، لو دوكيومونتير ايفوك لا موسكي دو كوردو، يعني الوثائقي يتحدث أو يعني يتطرق إلى مسجد قرطبة. السؤال الثاني، où se trouve-t-il؟ بتكتب il se trouve en Espagne dans la ville de Cordoue. يتواجد يعني في أين يتواجد هذا الموسكي؟ بتكتبوا il se trouve هذا المونيمون. خاص يبغوا يكتبوا لا موسكي نكتبوا elle se trouve. إذا أنت إذا كتبتي المونيمون، لاحظوا أنا كتبت أنا il، عندنا لو مونيمون سو تروف اون اسبان دون لا فيل دو كوردو. ولكن الا بغينا نكتبو لا موسكي نكتبو ال فيمينان، ال سو تروف اون اسبان دون لا فيل دو كوردو. اذا قال لك بور اونتري ا لا فيل دو كوردو اون دوا ترافيرسي. قال لك الا بغينا ندخلو المدينه ديال قرطبه، واش غادي نمروا واحد من القنطره ولا واحد الطريق ولا واحد الواد؟ اذا هنا غادي تكتب اون فا ترافيرسي ان بون، اون دوا ترافيرسي ان بون. اذا la mosquée de Cordoue a été construite en
640 685 785 885. فين اش من فتره فاش تبنات؟ اذا ملي تنشوفوا الوثائق تيقول لنا بان سميتو المسجد تبنى في 785 ميلاديه. اذا هكذا ستجيبون عن السؤال الثالث والرابع. Pour entrer à la ville de Cordoue, on doit traverser un pont. هاد الاخرين خليهم une route, une rivière, خليهم فارغين ونديروا على المعنى. La mosquée de Cordoue a été construite en 785. هنا بيديروا العلامه. اذا تنوريكم كيفاش تعودوا تكتبوا بطريقه صحيحه وتجاوبوا اجابه كامله. ننتقلوا الى السؤال الخامس. قال لك هنا السؤال الخامس في الاعلى. Les musulmans يعني المسلمون ont régné en Espagne du 8e au 15e siècle. يعني المسلمون يعني حكموا في إسبانيا من القرن الثامن du 8e au 15e siècle إلى القرن الخامس عشر. والصحيح ولا خطأ؟ نعم صحيح. بتكتب أنت صحيح vrai. إذا ثم كذلك السؤال السادس. La mosquée de Cordoue s'étend sur يعني une superficie يعني واحد المساحة 23000 متر كاري 33000 متر كاري 43000 متر كاري. اذا اللي صحيحه هي الاولانيه. اذا غادي نوريكم كيفاش تكتبوا كذلك هنا. اذا الاجابه عن السؤال الخامس والسادس هنا لي musulmans بتكتب لي musulmans ont régné en Espagne du 8e au 15e siècle vrai. هاد الفورمه تكتبوا فيها والو. La mosquée de Cordoue s'étend sur une superficie يعني المهم تكتب نتايا s'étend sur 23000 متر كاري 2 هكتارات و 3000 متر. إذن ننتقل إلى السؤال السابع. جو كومبليت لو تابلو سويفون. هذا يعني الطابلو اللي عندنا بتكملوا. إذا يقول لا موسكي دو كوردو اي لا بلو غروند موسكي دو موند. واش صحيحة ولا واش فغي؟ تنكومبليتيو با فغي أو فو. إذا بيكتب فو باسكو لا موسكي دو كوردو اي لا دوزيام غروند موسكي دو موند. لا بروميير موسكي اي لا موسكي دو لا ميك. فهمتي؟ المسجد ديال مكة ديال المسجد الحرام هو أكبر مسجد. إن هاد العملية سميتو خاطئة. Dans la cour de la mosquée il y a des palmiers et des cyprès vrai. يعني تنطون النص سميتو تنقول تقالك بين كاين دي بالمي هما شجر ديال النخيل واحد النوع تاع شجر السيبري. ثم à l'intérieur de la mosquée on trouve les arcs. يعني تنجي ملي تندخلوا لداك المسجد الداخل تلقاو les arcs يعني أقواس بيضاء وخضراء. خطأ parce qu'on trouve des arcs blancs et des arcs rouges. إذن je retiens le documentaire décrit la mosquée de Cordoue يعني الوثائقي يصف لنا مسجد قرطبة. un merveilleux monument يعني رائع يعني أثر رائع qui témoigne de la présence de la civilisation arabo-musulmane en Espagne. يعني يشهد على تواجد المسلمين الحضارة الإسلامية في إسبانيا. Le documentaire situe le monument dans le temps et dans l'espace يعني يحدد لنا في الزمان والمكان. utilise des adjectifs, des adverbes, des comparaisons فعلا. suit un mouvement de l'extérieur vers l'intérieur يعني يصفه لنا من الخارج ثم إلى الداخل. هذا سميتو غادي نجاوبو على جو غياجي. إذا complète à partir du document le tableau suivant. هادشي دوك إلا تصنتي ولا شتي الوثائقي وتصنتي ليه مزيان وبتجاوب على هاد la situation dans l'espace يعني التموقع في المكان. بتكتب قالوا لنا à l'intérieur de ces murs داخل جدرانه يعني داخل جدران داك المسجد. situation dans le temps يعني في الزمان en l'an 785 في عام 785. un adjectif qualificatif épithète تتعرفوا بان الادجيكتيف épithète تكون مباشرة بعد الاسم. ancienne porte les anciennes portes. ثم l'adjectif qualificatif attribut تكون بعد الفعل d'état. elle devient plus grande هو السوجي ثم سميتو l'adjectif ولكن بيناتهم الفيرب d'état. ثم un adjectif de couleur عندنا rouge et blanche. هكذا ستجيبون على السؤال. ننتقل إلى je m'entraîne. عفوا قبل ذلك كاتبين je vérifie mes hypothèses que j'ai émises ولا que tu as émises. إذا بتكتب أنت je vérifie mes hypothèses. Le document parle vraiment de la mosquée de Cordoue. داكشي اللي قلنا في الاول قلنا يقدر يهضر على مسجد قرطبة او مدينة قرطبة او داك الشخص يعني اللي ممثل في التمثال. اذا on passe à je m'entraîne.
à partir du tableau construit des phrases pour présenter les monuments. عطينا مجموعة من المآثر التاريخية. كاين لو بالي بديع يعني قصر البديع، لي بيراميد يعني الأهرامات، لي جاردان سوسبوندو دو بابلون يعني تيسموا من الحدائق المعلقة ديال بابل. إذا كل واحد عطينا عليه معلومات هكذا أفقيا هوريزونتالمون. on va construire des phrases. إذا بالنسبة للأثر الأول بتكتبوا لو بالي بديع دوزي فيها دوزي. Le palais Badir est un des chefs-d'œuvre de l'architecture au Maroc. Le palais Badir est un des chefs-d'œuvre de l'architecture au Maroc. Elle a été construite en 1578. Elle a été construite en 1578 par Ahmed Al-Mansour Al-Dahabi. الجملة الثانية على les pyramides. Les pyramides sont des tombeaux يعني الأهرامات فهي قبور ayant la forme de pyramide. Les pyramides sont des tombeaux يعني قبور على شكل la forme géométrique de pyramide. Elles ont été construites, c'est-à-dire elles ont été construites féminin pluriel. Elles ont été construites par ou la construite. Elles ont été construites par les pharaons en 2570 avant Jésus-Christ. Les pyramides sont des tombeaux ayant la forme de pyramide. Elles ont été construites par les pharaons en 2570 avant Jésus. 3. Les jardins suspendus يعني الحدائق المعلقة de Babel. Les jardins suspendus de Babylone. Les jardins suspendus de Babylone est l'une des 7 merveilles du monde. يعني من العجائب الدنيا السبع. Les jardins suspendus de Babylone est l'une des 7 merveilles du monde. Ils ont été construits sous le règne de Nabuchodonosor II pendant le 6e siècle avant Jésus-Christ. Les jardins suspendus de Babylone est l'une des 7 merveilles du monde. Ils ont été construits sous le règne de Nabuchodonosor pendant le 6e siècle avant Jésus-Christ. وهكذا نكون أجبنا عن أسئلة الصفحة 26. إذا أتمنى أن تكونوا قد استفدتم من هذا الفيديو. انشروه مع أصدقائكم ومرحبا بكم في قناة سيجما ألواح، ونلتقي في فيديو قادم إن شاء الله تعالى. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.